شاہ محمود قریشی ءَ راولپنڈی پولیس ءَ اڈیالہ جیل ءَ چہ دزگیر کتگ۔ پولیس ءِ ردا شاہ محمود قریشی 9 مئی ءِ مقدمہاناں نامزد اِنت، جبکہ سائفر کیس ءَ آئی ءِ ضمانت منظور بوتگ۔ دزگیری ءِ نیام ءَ شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ منا دروگی مقدمہ ءُ سیاسی بیرگیری ءِ نشانگ جوڑ کنگ بوھگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءِ آرڈر ءِ مذاق اڑائینگ بوتگ ءُ منا گوں ظلم ءُ ناانصافی بوھگ ءَ اِنت، جبکہ من بے گناہ آں۔ شاہ محمود قریشی ءَ راولپنڈی پولیس ءَ اڈیالہ جیل ءَ چہ دزگیر کتگ۔ پولیس ءِ ردا شاہ محمود قریشی 9 مئی ءِ مقدمہاناں نامزد اِنت، جبکہ سائفر کیس ءَ آئی ءِ ضمانت منظور بوتگ۔ دزگیری ءِ نیام ءَ شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ منا دروگی مقدمہ ءُ سیاسی بیرگیری ءِ نشانگ جوڑ کنگ بوھگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءِ آرڈر ءِ مذاق اڑائینگ بوتگ ءُ منا گوں ظلم ءُ ناانصافی بوھگ ءَ اِنت، جبکہ من بے گناہ آں۔